الرحيم، الحمد لله يا ربي اللي دينا Coupe d'Afrique هذه، وكما يقول ربي ما خيبناش، وبارك الله فيهم خاوتنا المغاربه. 1 2 3 viva l'Algérie، 1 2 3 viva l'Algérie. Aujourd'hui, c'est pas la victoire que de l'Algérie, c'est la victoire de tout le Maghreb. تحيا المغرب، تحيا الجزائر، تحيا تونس. حنا مسلمين الحمد لله. S'il vous plaît, ouvrez les frontières. Ouvrez les frontières, s'il vous plaît. Ouvrez les frontières. بسم الله الرحمن الرحيم. والله ça fait plaisir، رانا حاسين في بلادنا الزوجه، بلادنا المروك هذه قاموا بنا، ماناش حاسين كاع في الغربه، الله يبارك. يعني تاهلنا، دينا الكان، بارك علينا، وتحية للجزائر. رانا فرحانين اليوم، المنتخب تاعنا داها، ان شاء الله الماروك في la prochaine édition. شكرا خوتنا المراركه اللي شجعونا مليح، لعبوا مليح.